أن آمر رجلا يصلي بهم ثم أحرق بيوتهم۔ ایں حدیث پاک کوں غور نال سماعت فرما، مشکوٰۃ المصابیح جلد اول، کتاب الصلوٰۃ، باب الجمعہ، صفحہ 121 دے اتے حدیث پاک موجود ہے۔ تہاݙے میرے پیارے نبی سئیں فرمیندن، ݙیہاڑ ہووے جمعہ دی، اذان جمعے دی تھی ڳئی ہووے، تکبیر اکھیج ڳئی ہووے، صفاں تیار ہوون، میں نبی مصلے تے پڄ چکا ہوواں، میݙا دل آہدے نماز آپ نہ پڑھاواں، جمعے واسطے کہیں ٻئے کوں مصلے تے کھڑاواں، میں ونڄ کے جڳ اچ جھاتی پاواں، کون ہے جیڑھا ݙو اذاناں سݨ کے اٹھویں ݙیہاڑ رب نال الاوݨ نہیں آیا؟ توجہ ہے نا سارے؟ ݙیہاڑ جمعہ دی اذان تھی ڳئی ہووے، تکبیر اکھیج ڳئی ہووے، صفاں تیار، میں نبی مصلے تے پہنچ چکا ہوواں۔ حضور فرمیندے نے، أن آمر رجلا، میں نبی چاہنداں مصلیٰ کہیں ٻئے کوں ݙیواں، میݙی جاہ تے جمعہ کوئی ٻیا پڑھاوے، میں ونڄ کے جھاتی پاواں ایمان والے دے گھریں وچ، کون ہے جیڑھا رب نال ݙو اذاناں سݨ کے الاوݨ اٹھویں ݙیہاڑ نہیں آیا؟ فرمایا، دل آہدے أحرق بيوتهم، اوں بندے کوں بھا لا ݙیواں، اوندے ٻالیں کوں بھا لا ݙیواں، اوندے گھر کوں بھا لا ݙیواں، نہ ہوسس گھر، نہ ٻہسی، نہ مسیت کوں کنڈ کریسی، نہ ہوسس اولاد، نہ ہنیں دی محبت دے چکریں وچ پوسی، نہ نماز قضا کریسی، نہ ہوسس جائیداد دا نشہ، نہ تلاوت قرآن قضا کریسی۔ صرف ہک جمعہ جیڑھا ڄاݨ کے چھوڑے، او بھا لڳݨ دے قابل ہے۔ او ٻئی ڳالھ ہے، حضور رحمت للعالمین بھا لوائی کائے نے، نہ لئی نے، نہ لوائی نے، پر راضی تے کائے نے۔ اگر اتنی جلال جو ہے سئیں سرکار کوں، فرمایا جمعہ ڄاݨ کے ہک وی جئیں چھوڑے، دل آہدے اوندے گھر کوں بھا لا ݙیواں۔ اور ترے جمعے حضور فرمائے جیڑھا ڄاݨ کے چھوڑ ݙیسی، دل دے اتے مہر لڳسس منافقت دی، اوں مہر کوں پٹینجے تے اوں ٹکے کالے کوں دور کرینجے، کئی وار رووݨا پوسے۔ ول پتہ نہیں توبہ نصیب تھیسے یا نہ تھیسے۔ لہذا اے ہن سارے گھاٹے، اے ہن سارے تہاݙے خسارے۔ ایندے تے اساں کوں توجہ پوری رکھݨی چاہیدی ہے۔ اور ٻئی ہک حدیث پاک ہے، من